چاراں کہ اسٹوڈنٹانی تنظیمانی تہا ہم دو دو سے سے دڑائیں۔ شما گوشے کہ ما حقیقی بی ایس او آں، دومی گوشے کہ نہ، ما حقیقی آں، پجار والا گوشی ما حقیقی آں۔ ما ہمے دیستا کہ بی ایس او باز حد تک یرغمال ایں، پارلیمانری پارٹیزانی دستانی شیرا کستیں یرغمال ایں۔ آ باز حد تک آئی پروگرام کستیں ڈائیورٹ کستیں، آئی کہ بنیادی کار ایں کیڈر پیدا کنگ ءِ، لیڈرشپ پیدا کنگ ءِ۔ شمئے ہم راہشون ہستے کس؟ مئے راہشون مئے مرکزی کمیٹی ایں۔ او ما چیئرمین کار ایں ٹائم ہمے چکا سنگتانی ذمہ داری دستا سیکرٹری جنرل نشتگ ایں، سیکرٹری جنرل صاحب کستیں ذمہ داریں مردم ایں۔ او با اختیار ادارہ مئے مرکزی کونسل ایں، ہما کہ تنظیم، مطلب ما گوشاں گوں کہ مئے ایک آزادانہ، ایک اٹانومس تنظیم ایں کہ آ وتی فیصلانی توکا آزاد بہ بی، وتی تناظر ٹائم آزاد بہ بی۔ بلوچانی واسطہ مزاحمت شر نہ بیتا، پارلیمانی شر نہ بیتا یا مزاحمت شر؟ گندے ما تخت، ما اکثر بلوچ قوم اے اکیڈمی توکا بھی پرابلم است، پالیٹکس توکا بھی۔ کہ ما چیزاں ہر وہد بلیک اینڈ وائٹ ڈائیکاٹمی توکا ڈیفائن کرنے کی کوشش کنوں کہ یا بلیک یا وائٹ۔ ما گوشاں کہ اے بلائیں پیراڈائم موجود ہے، رنگانی، طریقہ کارانی۔ او تو اے حوالہ سے ما گوشاں کہ بس اے مئے پشتی مئے ماضی مردم ءِ بی ایس او لیڈرشپ ءِ ناکامی ءِ چی وجہ بوتگاں کہ آ یک کامیاب انقلاب نہ کتش۔ مختلف فیکٹرز موجود ہیں، مختلف قسم وجوہات موجود ہیں۔